سپیشل فرمائش ریکارڈ کیتی ویندی ہے۔ سارے پیارے دوست ہن جئیں فرمائش کیتی ہے، اساں انہاں دے ناں گھنسوں، توجہ کریسو۔ حلیم خان گوپانگ، پنجاب پولیس، سئیں ہوریں دا ݙوہڑا ہے سئیں شاکر صاحب دا، کیا آکھدن سئیں، توجہ کریسو، شکریہ۔ میں خاک دے خاکی پتلے توں کوئی اینجھا سخت گناہ تھی ڳئے، جیندے بدلے یار رسا ٻیٹھاں، او دلبر بے پرواہ تھی ڳئے۔ چا خون روائے تقدیر میکوں، میݙا رو رو جگر سواہ تھی ڳئے۔ ودے غیر وی رو کے آہدے ہن، دھاڑ وے شاکر کیا تھی ڳئے۔